جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے بھیناں بھرا سنگی دوست ٹھیک ٹھاک ہوسو، خیر و خیریت نال ہوسو۔ جی بالکل، اج اساں موجود ہاں جی کناس نی روڈا پر، ٹھیک ہے، پچھے تساں بورڈ ہی پڑھی سکنے ہو۔ کافی ماڑے سنگی دوست ہے، ٹھیک ہے، بھیناں بھرا وے جیڑے کناس نا بورڈ پڑھی تے نکلی جانے سن، لیکن اے کہ کناس گراں نہیں سی تکیا وا۔ اج ماڑی کوشش ہے کہ میں کناس گراں تساں کی وزٹ کراں، ٹھیک ہے۔ ویڈیو جیڑی ہے اج وی جیڑی ہے بڑی مزے نی ہونی آلی نے، ٹھیک ہے، زبردست جی۔ ویڈیو کی پورا تکیا ہے، ویڈیو کی سکپ نہ کریا۔ جیڑے بندے ماڑے چینل پر نویں ہو، او چینل کی ضرور سبسکرائب کریا ہے، ٹھیک ہے۔ ہن تساں کی دسنے جی کناس گراں، ٹھیک ہے۔ تے اتھوں تکی تے بڑا خوبصورت نظارہ لگنا پیا، لیکن اے کہ تساں کی توڑ پہنچی تے سارا گراں تساں کی وزٹ کرانے آں۔ ویڈیو نال جڑے رہیا ہے، ہن تساں دسیا جی کناس گراں۔ اتھوں ہن کچی روڈ شروع ہوئی گئی، تساں دسنے آں جی، روڈ اتھا کوئی نہیں بنتی ہے، پکی ختم ہوئی گئی، ساری کچی ہے ہن اتھوں۔ راہ کافی مشکل ہے۔ راہ کافی اوکھا ہے جی، ہن تکی سکنے ہو۔ روڈ کوئی نہیں بنتی ہے، تے ثاقب کی میں آیا تو موٹر سائیکل لائی کھڑ، تے میں پیدل پچھے اچھنا آں۔ باقی کو پار سامنے راہ جانا پیا، اے اپر چلا جانا، گھر ہے کوئی زیادہ گھر تاں کونی ہے، تھوڑے جے گھر ہے، کوئی چار پنج گھر ہے، ٹھیک ہے۔ اے جناب جی پہلی ڈھوک ہے جی کناس نی۔ تے ہن اگے جلنے آں۔ بھائی ہوری بیٹھے تے پر چاچا ہوری بیٹھے ہوئے، تساں گل بات کرانے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جی، ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک۔ کیا نام ہے تساں نا؟ سید عامر حسین۔ سید عامر حسین۔ بھائی جی تساں کناسا نے ہو؟ جی۔ چاچا تساں نا کیا نام آ؟ جی، قربان حسین صاحب۔ قربان حسین صاحب۔ تے چاچا ہور موٹر سائیکل وی نال کھڑایا۔ چاچا تساں نا یا تساں نا بھیا؟ جی ماڑا۔ تے اے نال کیا لایا نے؟ رساں شساں لائیاں نے۔ واہ جی واہ۔ اچھا، میں اے دسو چاچا جی، اے جیڑا کناس گراں ہے، اے کتنا پرانا ہوسی تقریباً؟ او بھائی کئی صدیاں گزری گئیاں۔ کئی صدیاں گزری گئیاں؟ سرتا تو پہلے ساڑے بڑے بڈیرے کئی صدیاں بابے ہوراں نی ماڑی ماڑی 70 سال عمر ہوسی جی۔ ہاں، 70، 75 نے کول۔ جی۔ ٹھیک ہوئی گیا۔ انہاں تو پہلے نہیں ہے کہ مثلاً تری کہ چوتھی کہ صحیح۔ اساں اکے خاندان نے۔ ٹھیک ہوئی گیا۔ ہلا می چاچا دسو کہ اتھا کتنے گھر ہوسن؟ گھر 14، 15 ہے۔ 14، 15 ہے وے۔ جی ہاں۔ تے اے جیڑا اگا اے جانا پیا راہ، اگا ہی بنوی ڈھوک تھئی ہے کوئی؟ اتھا ہی 12، 13 ہے۔ اتھا 12، 13 ہے۔ چلو ٹھیک ہوئی گیا۔ چلو مزید اگا جلنے آں جی، چاچا ہوراں دسیا جی اگا وی ڈھوک تھئی ہے، تساں اگا وی دسنے آں جی۔ تے تھلے وی جیڑا نا بڑا تھلے ڈیم وی ہے تے بڑا ویو وی ہے، تساں چیک کرنے ویڈیو نال بنتے رہے۔ تے او کوئی بھائی ہور وی لگے اچھنے۔ مہاراج کہ اساں جلنے آں اگے، تساں کی ہور وی دسنے آں اگے مزید۔ اے اگلی ڈھوکا دا جلنے آں جی۔ تے روڈ تساں تکی سکنے ہو۔ پہاڑی کپی تے روڈ قسم نی نہ بنائی ہے، پہاڑی کپی وی نے۔ ہیٹھلے پاسے تساں ڈیم وی چیک کری سکنے ہو۔ ڈیم نا ہی بڑا ویو ہے جی ایک۔ رستہ بڑا مشکل ہے جی، کچا رستہ تے شروع ہوئی گیا۔ تے میں لئی گیا، میں ثاقب کی آخیا کہ تساں موٹر سائیکل کنی جلو، تے میں پیدل ہی اچھنا، کوئی پتہ نہیں ہونا ہے۔ راہ بڑا خراب ہے، لیکن یہ کہ انشاءاللہ توڑ جلساں، تساں کی پورا کناس گراں دساں۔ یہ تساں تکی سکنے ہو جی۔ باقی یہ تساں یقین کری سکنے ہو جی، اگے گراں ہے اس جنگلے وچ۔ کری سکنے ہو کہ اپر تساں تکی سکنے ہو کہ تاراں جانیاں پیاں، بجلی نہیں ہو، تے بجلی توڑ اسا گراں وچ جانی پئی ہے۔ ہن جیڑا توڑ تساں گراں پہنچے، تساں دسنے آں جی گراں۔ باقی اتھوں کھلتے وی تساں تکی سکنے ہو جی، بڑا ویو ہے جی، تھلے ڈیم شیم وی ہے۔ او پار اساں جلنا، او جیڑی مسجد تساں دسنی پئی ہے، اس گراں جلنا، بس تھوڑا ہی دور رہی گیا۔ ہاں جی، کافی تیڑے میڑے راہ کراس کرتے اساں آئی گئے جی گراں وچ۔ فی الحال میں نکی بھی کھلتا ہوں، جلنے آں بہت سہی ہور دسنے آں گراں پورا۔ باقی میں لئی آں جی گراں وچ، تے بھائی ہور وی اگوں لگے نے، سلام دعا کرنے آں۔ السلام علیکم بھائی جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی؟ جی ٹھیک ٹھاک۔ کیا نام ہے تساں نا؟ شہزیب حسین شاہ۔ شہزیب حسین شاہ۔ اچھا بھائی جی، یہ جڑا تساں نا سارا یہ اگلی ڈھوک ہے، میں پچھے تو پتہ کری آں، لیکن ہے کہ اگے ڈھوکا چ آیا تو نا جی، اگے بھی ڈھوک تھئی ہے۔ اچھا۔ اے کتنے گھر ہے اتھے؟ اتھے 12 گھر۔ 12 گھر ہے۔ اے جڑی ڈھوک ہے، اس کی کیا آخنے؟ اس کی بڑین کناس۔ بڑین؟ جا۔ اے بھی کناس 2 ہی ہے۔ کناس 2 ہی ہے؟ کناس 2 ہے۔ صحیح ہوئی گیا۔ تے اساں کی تساں دسی سکنا مزید اگے کتنے گھر ہے، ساڑے نال جلسو تساں۔ چلو جلسو۔ بھائیو جی، ساڑے نال ہے جی، اساں کی مزید ہور دسن جی۔ بڑین دسنے پے جی، اس ڈھوکا دا ناں جی، بڑین دسن تساں کی پوری۔ زیادہ تر جے بھائیا کچے ہی گھر ہے اتھے۔ باقی تساں تکی سکنے ہو جی رستے۔ تے اے کیا بنتا جی بھائیا، اے چیز ہے کچی جی؟ اے کوٹھی ہے، کچن جی اپنے۔ کچن بنتی ہے جی، واہ جی واہ، پرانے دور نا کچن بنتا جی، ماشاءاللہ جی۔ تے اے جڑے مکان نے تالا لگا ہوا؟ اے گئے نے، تو چھوڑی گئے نے، شہر چلے گئے۔ شہر چلے گئے؟ جا۔ صحیح ہوئی گیا۔ میرپور۔ میرپور چلے گئے جی۔ او بھی دینے چلے گئے نے مکان۔ اچھا جی، کافی زیادہ مکان اتھے پرانے میں، ٹھیک ہے، تے زیادہ تر چلے گئے بندے شہراں وچ۔ اتھے بھی تالے لگے ہوئے بھائیا۔ نہ، اتھے تھے نا، او پچھے ماری یار۔ اچھا، اچھا، صحیح ہوئی گیا۔ ٹھیک ہوئی گیا۔ جی۔ تے تساں کیا کرنے ہو؟ محنت مزدوری مستریاں نال۔ اچھا، جی۔ صحیح ہوئی گیا۔ ہاں، نہ، محنت مزدوری کرنی چاہیے، اور کیا؟ جی، اے مسجد ہے۔ اچھا جی، اے جی اس گرائیں نی مسجد ہے جی۔ جی۔ تے اے باہر غسل خانے میں؟ جی، غسل خانے۔ اچھا جی، او پار گیٹ ہے جی، تے اوپر جڑی تے مسجد دے اندر راستہ داخل ہونا ہے۔ جی، جانے دے اندر مسجد چلے چلے۔ ہاں، تو دسنے ہاں۔ جی، اے سامنے مکان ہے ایک۔ اچھا، اچھا، یہ اپر ہی مکان بنتا ہے جی؟ یہ مکان بنتا۔ کافی پرانے پرانے مکان بنتے، کیا آخنے ہو؟ جی ہاں، لینٹر شینٹر نہیں ہے، کچے بنے۔ تے کیا آخنے ہو، کچے مکان بڑے ٹھنڈے ہونے ہوسن۔ جی ہاں۔ تے یہ اپر گھر ہے بندے بسنے پہ؟ جی ہاں، گھر رہنے سارے۔ جیہڑے تساں ملے سن بزرگ ہوٹل بھی انہاں نے۔ جی ہاں۔ اوپر بیٹھے ہیں۔ واہ جی واہ، تکی تے بڑا ہی اچھا فیل ہونا پیا۔ یہ کس نا بوٹا لگا جی؟ یہ لسوڑی ہے۔ انہیں لگنے بھی ہے یا کونی؟ نہ، نہ، اس نال کونی لگنے۔ تے یہ پر نال فصلاں ہی ہوں۔ یا فصل ہے، کنک ہے۔ تے وہ پار بھی گھر دسنا پیا جی، وہ پار سامنے۔ چاچو نا گھر ہے میرا۔ صحیح ہوئی گیا۔ تے یہ اگا جلو نا، اگا کیا ہے جی ادھر پر؟ اگا تھلا ڈیم ہے۔ اچھا، اس دا ڈیم ہی تکیا نا تساں نا۔ کتا ہی نہ کہیں۔ تکیا جی، کتیاں کول بچایا ہے۔ اشر اوئے۔ کتیاں کول بچایا بھیا، تے باقی خیر ہے۔ چاچا ہوری بیٹھے۔ ٹھیک ہو چاچا؟ چاچا ہور تھوڑے بیمار ہے جی، تے سننے بھی تھوڑا اچا ہے۔ تے ہن کی سکنے ہو؟ تے اے لالا جڑے بلاک پے ہوئے؟ یہ بلاک اپنے مکاناں واسطے۔ اتھا بناسو مکان؟ مکان ہے پچھے بنے۔ اچھا، اچھا، پچھے بناسو مکان، ٹھیک ہوئی گیا۔ تے زیادہ تر بندیاں اتھے ڈنگر مال ہی رکھیا ہے جی؟ جا، مال ڈنگر۔ تے کوئی شاپنگ کرنے جانا ہوئے، کوئی چیزاں شیزاں آنیاں ہوئن، کیڑے شہر جانے ہو؟ دینا شہر۔ دینا شہر۔ تے تو کوئی گڈی شڈی ٹیمے شیمے آلی جانی کونی؟ جا، گڈیاں جانیاں تین چار ٹائم والی۔ ٹھیک ہوئی گیا۔ آئی گیا جی، انہاں نے قبرستان ہے جی۔ تے بوٹے شوٹے بھی اتھے لگے ہوئے، تساں تکی سکنے ہو۔ چھوٹا جہا قبرستان ہے۔ جی، اج تساں دسیا جی کناس گراں، کافی بندیاں تکیا ہوا سی تے کافی بندیاں نہیں سی تکیا ہوا، ٹھیک ہے۔ کئی بندے ایسے سن جنہاں بالکل ہی روڈا پر نکلنے سن تے تکنے کو نہیں سن پے، لیکن انہاں کی دسیا جی اس کناس گراں وی تے ساڑے نال بھائی ہور موجود ہے جی، شاہ زیب، تے انہاں اساں کی پورا گراں وی دسیا، ٹھیک ہے۔ تے باقی جیہڑا انہاں نال ملی ہوئی بڑی خوشی ہوئی ہے۔ تے ہن کافی ٹائم ہوئی گیا، اساں وی جلساں۔ تے شاہ زیب ہوراں کی اساں اجازت۔ شاہ زیب صاحب، انشاءاللہ پھر ملاقات ہوسی۔ جی، ٹھیک۔ تے باقی ماڑے بھیناں بھراواں کی ماڑی ویڈیو آئی پسند، تے ویڈیو کی لائک تے شیئر کرے، چینل کی سبسکرائب کری چھوڑے، تاکہ نیکسٹ سیشن ویڈیو تساں کی ٹائمو ٹائم ملی جائے۔ اجازت، اللہ حافظ۔